السلام علیکم چاچا رمضان ہو وعلیکم طبیعت شبیعت ٹھیک ہے اللہ دا شکر ہے جان ہاں کیویں آئے ود وچ جنگل چلو چولے لے کنا ہے اپنے چولے لے کنا ہے اپ راتے ہیں نا اچھا یہ تھوڑا جوال یمی کو ودا ہو چا نا یہ پگڑی کتو کیتی ہے پگڑی رات تے چا کی بھی اچھا جی جی ہاں جی چا گنا چا گنا وا من یو جو یہ پگڑی گول لے وا وہ لبھے تا نا اچھا ہن دا نہیں لگتا پی جانا ہے اچھا یہ ترپڑی شرپڑی کی میں بلیٹی ودا پالا تھے کو را میں یار کل تے بخار تے لگے دا پیا تے رات پوری رات 3 بجے تے بین سی تے ٹھنڈا پیا اچھا بس طرح سے پیا سی لگدا اچھا وا کوئی دوائی شوائی گدی وے مرے تو گن گیا ول لال گدی اچھا ٹھیک ہے چاہیے دوائی ہے چاہیے بتا جی اچھا گولیاں ہور کے ہاں پہنا ڈال دی گولیاں دتی ہوس اس کے اچھا کلی اج کیوں گھتی ہو دے اسے باندھ دیتی ہیں تے میں وہ رچ رکھی اچھا یہ اچھا عمر ساری یہ کاغذ کیوں چاڑی ودے اوتے یہ اسے پوری باندھ دیتی ہے تے میں تے بچی رہی ہیں تے کترا چار گولیاں ہن اک خوراک راندی ہن نماشا نے کھن رہا یہ پگڑی کیوں بدھی راندے سارا دیوار وال کون نہ ہے صرف تی وال کے وال دیرو گانج کڈی ادرا کیلے کون ہے فول گنج ہے یہ جماعت رو ہے کہ ہن تھی گئی ہے ہن تھی گئی جھا گئے اچھا میں دادا بڑڑا تھی گئی ہاں جوانی اچ کی میں آنی وال پر ٹھیک ہاں اچھا تو سر ہتان اچھا دی تو کالا شموک وال ہے ہاں اچھا تو بوٹ کی تمہارے نے مانیو جو کو مار دے میں بوٹ دا کالے توڑے پین دکان تے اچھا اور سناؤ ہن خیر ہے رقبے شقبے تے کیش بھائی پاوے چھولے اچھا کام دی گل تے میں تو پچھ ہی نہیں بونڈ کان لے ہوں اتوار ہی اگے ساریاں سنی بیٹھا ہوں تو کیسے پوچھ تے میرے کو کیڑی ساری سنی بیٹھا بونڈ کان لے ہوں جان مر گیا بھی دیکھ سکدا اچھا اللہ اللہ یہ اپنی خواہش ہوندی ہے لالا رمضان صاحب یہ گل میں نو آقا دے چھڑ سا جڑا کوئی کہے دیو نہیں دیو سو سا ایسا کی کرنی لالا رمضان ہن سان تے سوچا سان سارے اپنے بندے ہیں او تو بعد پتہ لگ گئی جے ٹائم ماسی چلو او چھپ میں ہو سکتا تو لے دا ایتھے بھی نو بات کتھے دی میاری بیٹھا ہو کتھے کو بولے سن ہاں تے میاری تے لاس ہے گل تے سیدھی دے کر نے بندے اچھا میں واٹان لینے تھا یا تا پچھے میرے سر کو نہ دے گھر آلن دے اچھا بکری بہت چھوڑا نے اچھا سناوے کپڑے شپڑے کتو ہندے ہوندے ہیں کپڑے دکان تو بازار نہیں کرے کو میاں نہیں ہے میاں والے بازار ہیں اچھا یہ جو یہ ٹوالے کو لے ذرا با دے اچھا اچھا یوں تو کدا کتنا دا جوڑا کتا ہے ہن میں لکھی بیٹھا ہوں پڑھا جا آدمی دی دو سال تھی گئے تو چار جوڑے ہیں نہیں ایک جوڑا نہیں اچھا دھوایا کتنی دفعہ دھویا دا اپنے میں کو لکھے دا بیٹا دو وہ تو لینا تو یہ دوتے پانی تو پائے اچھا چلو ٹھیک ہے چاچا رمضان تمہارا انٹرویو ہو گیا ٹھیک ہے کوئی دسو چا یوٹیوب چینل دے بارے رمضان سارے چینل دے بارے کوئی آپ سوچا یہ کئی انگل پھرن لگ گئی نالی آخ حسن جاٹ بہتر نو میں تا کوئی گل نہ تے بس کیتی گل چنگی دی کیتی گل نہ کوڑ دے نہ ماں تسا جنے تے کرو کرو تسا دسنا کمنٹ سے لال رمضان دا انٹرویو کیویں لگا